پسنی رپورٹر ساجد نور ءَ ہمراہداری کنگ ءَ ایں کہ آ استیں ڈسٹرکٹ گوادر ءِ استیں مجموعی صورتحال ءَ چہ مارا آگاہ کنت۔ ساجد، مارا اے بگوش کہ چونکہ گوستگیں بازیں روچ ءَ چہ استیں گوادر ءِ جاور کہ ما چارگ ءَ کہ باز نگیگ بوتگاں، ڈسٹرکٹ گوادر ءِ پورے مجموعی صورتحال ءَ چہ ما شمارا چہ زانگ لوٹیں کہ چہ اے وہد ءَ نوں چے صورتحال ایں؟ جی بنش، مروچی انچو تو کہ گوشگا ات، مروچی سیمی روچیں پسنی، گوادر، بلکہ منی خیال چارمی روچیں دربندیں ہڑتالیں، آئی ءِ تہ پسنی شہر ہواریں، گوادریں، جیونی، پیشوکان، اورماڑہ، اے سرجمیں شہر کہ ڈسٹرکٹ گوادر ءِ ہستاں، ادا سرجم ءَ دربندیں ہڑتالیں۔ گوستگیں دو روچ ءَ پیسر پسنی زیرو پوائنٹ بند بوتا، اورماڑہ زیرو پوائنٹ بند بوتا، سربندن کراس بھی ہم بند بوتا، بلے مروچی پسنی زیرو پوائنٹ ہم پچیں، اورماڑہ زیرو پوائنٹ ہم پچیں، او گوادر سٹی ءِ جاورحال اشیں کہ اودا دفعہ 144 نافذ کنگ بوتا، اودا پولیس، دگہ ایف سی اہلکار وغیرہ شہر ءِ تہا آیاں۔ انچو گمان بی کہ فورسز و مظاہرین اودا دیم پہ دیما، سکیں نگیگیں جاور حالے گوادر سٹی ءِ تہا۔ اودا کہ ما انچو حال احوال کنگا ایں، زی گوادر ءَ چہ لہتیں سنگت اتکگاں، آیانی گوں ہم مئے حال احوال بوتگ، ما جست پرس کتگ۔ اودا آیانی گوشگ ہمیش ایں کہ گوادر سٹی ءِ تہا فورسز دفعہ 144 نافذ بئیگ ءَ بند، فورسز دو مردم، سے مردم یک جاگہی ءَ نیلگ ءَ ایں، ہر کس ءَ را اگاں گندی، تہ آیانی سرا شیلنگ کن، فائرنگ ہم کنگ بئیگ ءَ ایں مردمانی سرا۔ پسنی ءِ جاورحال اش ایں کہ پسنی ءِ تہا ہم مروچی چارمی روچیں دربندیں ہڑتالیں، حق دو تحریک ءِ ہرچی کہ کارکنان ہستاں، زالبولیں کارکنان، بازار ءَ صبح ءِ سرا کایاں، روانک کشاں، حکومت ءِ اے پالیسی ءِ خلاف ءَ نعرہ جناں، او پسنی پریس کلب و اسسٹنٹ کمشنر انتظامیہ آفیس ءِ دیما گوستگیں، مرچی سیمی روچیں کہ آیاں اودا نندانک جتا، زھرشانی کنگ ءَ آیاں۔ اورماڑہ ءِ جاورحال ہم ہمیش ایں۔ اورماڑہ کہ انوں مئے حال احوال بوتگ ءَ، اودا انتظامیہ ءِ گوشگ ہمیش ایں کہ اورماڑہ شہر مرچی پچ کنگ بوتا، مکران کوسٹل ہائی وے سرا ٹریفک ہم روان دماں ایں، آنگو نگیگیں جاورحال نیست آں۔ بہرحال پسنی و گوادر سٹی ءِ تہا جاورحال کمیں نگیگ بوتگاں۔ جی۔ ساجد، ما زانگ لوٹیں، موبائل نیٹ ورک سروس و انٹرنیٹ سروس کہ استی گوستگیں سئے روچا چہ بند ایں، اسسٹنٹ کمشنر پسنی یا کہ ڈپٹی کمشنر پسنی چے گوشگے کہ کدی تک اے بحال کنگ بیتی یا ہمے وڑ برجا بی داں وہدے کہ ننداکے؟ منی وہدے کہ انتظامیہ ءِ گوں حال احوال بوتگ ات، آیانی گمان ہمیش ءَ، آ وت اوں سرپد نہ اتاں، بلے آ گمان ہمے ظاہر کنگ ءَ اتاں کہ تا وقتی کہ اے جاورحال ایں، اے کہ زھرشانی بئیگ ءَ ایں، بوت کن اے لہتیں روچ ءِ واسطہ اے موبائل نیٹ ورک بند اَنت۔ پیسرا اش کہ پی ٹی سی ایل ءِ نیٹ ورک ہم بوتگ ءَ، بلے مروچی دو روچ ایش پی ٹی سی ایل ہم نیٹ ورک بند کتا۔ عام لس مہلوک کہ آیاں گوں اے دھرنا یا کہ اے زھرشانی ءَ گوں ہچ رنگیں وابستگی نے، سیادی نیستیں۔ آیانی گوشگ ہمیش انت کہ سرکار ءَ انچیں سچویشنے ڈسٹرکٹ گوادر ءِ تہا پیدا کتا، انچیں جاورحالے پیدا کتا، ہمے گمان بئی کہ ڈسٹرکٹ گوادر ءِ جاورحال چو کشمیر ءِ رنگ ءَ پیش کنگ بئیگ ءَ آں۔ لس مہلوک ءِ خیال ہمیش انت کہ آیاں گوں اے چیز ءَ دست داوا نیست انت، اے احتجاج ءَ گوں یا اے زھرشانی ءَ گوں حق دو تحریک ءِ، بلے آیانی زندگی ہم استیں یکدم نگیگ ایں اے احتجاج ءِ تہا، اے موبائل نیٹ ورکنگ ءِ بند بوگ ءِ سبب ءَ چہ۔ جی منیش۔ بالکل ساجد، انچو کہ نیٹ ورک بند بوگ ءِ وجہ ءَ چہ مردم استیں محصور آں اور باز نگیگیں جاورحالانی دیمپانی کنگ بوگ ءَ ایں۔ اور شما چے گوشے کہ انچو کہ پسنی انچو کہ ما چاریں کہ استیں حق دو تحریک ءَ اودا ہم استیں زھرشانی کنگ ءَ آں اور حق دو تحریک ءِ نمائندہ، شمارا چے زانگ لوٹے کہ حق دو تحریک ءِ کوئی مظاہرینانی گرفتاری پسنی ءَ بوتا؟ بنش ایش کہ زی انچو کہ ما معلومات کنگ ءَ اتیں، مارا ہمے کہ حال رسگ ءَ اتاں سرجمیں ڈسٹرکٹ گوادر ءِ، مئے کرا حال ایشا کہ تقریباً 74 مردم کہ استیں آ دستگیر کنگ بوتا فورسز ءِ نیما چہ، کہ آئی ءِ تہا پولیس ہم ہواریں، پولیس ءِ لہتیں مردم پولیس ءَ دستگیر کتگاں، لہتیں سیکورٹی فورسز ءَ دستگیر کتگاں۔ زی سہب ءِ سرا وہدے کہ نیٹ ورک است پرندوشی، تا اودا مئے کرا حال ہمے اتکگ کہ حق دو تحریک پسنی ءِ شش کارکنان ہم سیکورٹی فورسز ءَ کارواٹ ءَ چہ یا کہ شنکانی درا چہ استیں دستگیر کتگاں۔ او پسنی ءِ جاورحال ایش کہ مئے کرا ادا اے رپورٹ اتکگ کہ پسنی پولیس تھانہ ءَ 34 مردم کہ حق دو تحریک ءِ کارکنان آں، آیانی خلاف ءَ انسداد دہشت گردی ایکٹ ءِ تحت ءَ استیں مقدمات کنگ بوتگ۔ جی بنش۔ اچھا، ساجد ترا چی زانگ لوٹیں، انچو کہ مزنیں کساسے استی حق دو تحریک ءِ زرشانی برجائیں، دھرنا برجائیں، پسنی بہ بی، گوادر بہ بی، اورماڑہ بہ بی یا کہ تربت بہ بی، ما چارگے حق دو تحریک ءِ انی اولی لوٹ استی غیر قانونی ٹرالنگ ءِ۔ اے وہدے کہ انو صورتحال خراب بوتگاں، اے صورتحال خراب بوگ ءِ دوران ءَ آیا غیر قانونی ٹرالنگ ءَ کمو کمی اتکگ یا ہما وڑ برجائیں؟ بچا بنش، حق دو تحریک ءَ کہ وتی ہما 44 مطالبات پیش کتگا، آ و اے وڑیں مطالبات نیاں کہ آیانی استیں آ پورا کنگ مباں سرکار ءِ دستا یا گورنمنٹ ءِ دستا۔ آ 44 مطالبات آ غیر قانونی مطالبات ہم نیاں کہ آئی ءِ تہا غیر قانونی ٹرالنگ ءِ گر و دار ہواریں، بارڈر ءِ آزادانہ کاروبار استیں ہواریں۔ نوشیں کہ اے زرشانی ءَ چہ رند مولانا ءَ تقریباً 50 و چیزے روچ ءَ گیش استیں، اودا 60 روچ بلکہ بوتا، اودا دھرنا داتگے، زرشانی کتگے۔ آئی ءِ مستریں مطالبات ہمے بوتا کہ بلوچستان ءِ خاص کر مکران ءِ تیاب دپا غیر قانونی ٹرالنگ دارگ بہ بی۔ او بلے مولانا اے لوٹ ءِ پدا نوں شما گندگا کہ جاورحال چون دیم آتکگاں۔ باقی تئی اے سوال کہ غیر قانونی در قانونی ٹرالنگ ءِ تہا کمی اتکا یا نیتکا، در قانونی ٹرالنگ ءِ تہا بالکل کمی نیتکا۔ در قانونی ٹرالنگ انگت ءَ روچے مروچی مزنیں کساسے ءَ کنگ باگ ءَ ایں مکران ءِ تیاب ءِ تہا۔ جی بنش۔ افسوس ءِ گپے کہ استی ہما لوٹ کہ مولانا ہدایت الرحمان صاحب کہ آئی ءِ جائزیں لوٹے غیر قانونی ٹرالنگ دارگ بہ بیت اور ہمے وڑ برقرار غیر قانونی ٹرالنگ برجائیں۔ باز منتوار ساجد نور اپڈیٹ دیگ ءِ واستہ۔ پسنی رپورٹر ساجد نور مارا اپڈیٹ دیگ ءَ استی ڈسٹرکٹ گوادر ءِ استی مکمل کہ صورتحال انو چی وہدے چی بیوگ ءَ کہ استی ڈسٹرکٹ گوادر استی نگیگیں جاورحالانی دیمپانی وہدے کہ گوادر ءَ استی 144 نافذ کنگ بوتگ، اودا مردم استی بازیں کرفیو ءِ یک سمائیں اور بازیں مردمے استی وتی لوگانی تہا محصوریں اور نیٹ ورک نہ بوگ ءِ وجہ موبائل نیٹ ورک بندی اور انٹرنیٹ سروس بندی، تو ایشی ءَ چہ مردم زیادہ پریشانی ءِ آماچ ءَ، نزانتے کہ استی جاورحال چون بیگ ءَ اور چے نیمگا روگ ءَ۔ وہدے کہ مولانا ہدایت الرحمان صاحب کہ آئی ءِ ننداک انگتک برجائیں، دھرنا انگتک بیگ ءَ اور مولانا صاحب ءِ گون ءَ یک مزنیں کچے استی، چک و زالبول ہم ہور انت، آ ہم دھرنا دیگ ءَ انت۔ اور مولانا ہدایت الرحمان صاحب ءِ گوشی کہ تا وہدے کہ استی مئے مطالباتانی سرا عمل درآمد کنگ نہ بیت، مئے جو دھرنا ہمے وڑ برجا بیت۔